وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي، أدركني أدركني يا حبيب الله. نہایت مکرم فاضلین اہل سنت، قراء حضرات، علماء ذی احتشام، سادات کرام، مسلک حق اہل سنت والجماعت دے سنی غیور مسلمانو، السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اڄ دے میزبان عاشق رسول حضرت علامہ مولانا مشتاق احمد، قاری مشتاق احمد سعیدی صاحب دا بے حد ممنون تے مشکور ہاں، جنہاں حضور نبی کریم رؤف الرحیم، حضور میرے آقا دی نعت واسطے شفقت رسول کوں منتخب فرمایا۔ بھئی قاری بشیر صاحب دا اور خان شاہ محمد خان صاحب دا اور سارے دوستیں دا بے حد مشکور ہاں۔ جیڑھے اشتہار میݙا ناں ہووے، گھر آکھ پیا کرو، اساں ول سجھ ابھرے آسوں۔ ٹائم نال گھر کائنا آسوں۔ یا اے ڳالھ ضرور، میں تہاکوں دھوکے چ نہ رہواں، میں تہاݙے نہ، تہاکوں دھوکے نہ رکھیا کرو۔ جیڑھے اشتہار میݙا ناں ہووے، تساں گھر آکھ پیا کرو، میݙی چاچی ہووے، بھیݨ ہووے، بی بی ہووے، کہیں دی گھر والی ہووے، کوئی کہیں دا چوکیدار ہووے، کوئی نوکر ہووے، او آکھ پیا کرو، بھئی شفقت رسول بندہ ہے لاوارث، اوکوں ٹائم ملسی لیٹ۔ تے جیڑھا کوئی نہ ہووے، اوکوں سݨ تے آسوں۔ فرنٹ تے کرنٹ ہے کہ نہ بندے۔ جیڑھے اڳے پڑھ ڳئے، انہاں تہاݙی یخنی کڈھ گھدی، ہݨ اے خالی کھوکھے ٻیٹھے ہو، ماشاءاللہ۔ الاؤ ٻیٹھے تے سبحان اللہ آکھو ٻیٹھے۔ ہمیشہ خیر، الحمدللہ۔ میں مدرسہ ہذا دے متعلمین، معلمین اور سارے اساتذہ کرام واسطے دعا کرینداں، جیڑھے مخیر حضرات ہن، انہاں واسطے وی دعا کرینداں۔ اللہ تعالیٰ انہاں کوں دن دگنی رات چوگنی ترقی عنایت فرماوے۔ دل اچ ملال بڑی ہوندی ہے، عقل کجھ آہدے، عشق کجھ آہدے، تہاݙی خاموشی کجھ آہدی ہے، تہاݙی سبحان اللہ کجھ آہدی ہے۔ ماشاءاللہ۔ قبلہ مظہر مختار درانی صاحب نے سوہݨا پڑھے، حضور خواجہ صاحب دے جگر گوشے، انہاں وی سوہݨا پڑھے۔ سارے دی نوکری اللہ قبول فرماوے۔ تے جیڑھا ہے وی نبی سئیں دا میزبان، ہائے، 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 ٻیٹھے کائنی بندے۔ جیڑھا ہووے وی سئیں، قبلہ پیر سئیں، فتح پور کمال دی دھرتی توں عظیم پیر سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں دا سادات کرام ٻیٹھے ہن، فدا حسین مصطفی صاحب ٻیٹھے ہن، میرے فخر خطیب اہل سنت جناب قاری محمد صفدر صاحب ٻیٹھے ہن، ماشاءاللہ۔ میرے حصے دے بس صفدر ٻیٹھے ہن، ماشاءاللہ۔ خیر ہے، ماشاءاللہ، اللہ خوش رکھے، اللہ سلامت رکھے۔ بہرکیف، میں ول وی قاری صاحب دا مشکور ہاں۔ ہݨ سݨسو کہ پݨسو؟ ہے بھئی، سݨسو؟ ہاں، سݨسو۔ ماشاءاللہ، اے واحد مدرسہ ادارہ ہے جتھے چندہ نہیں کریندے، تے لوگاں کوں تنگ ہی نہیں کریندے، لوگاں نال جنگ ہی نہیں کریندے۔ بس آہدن حضور غزالی زمان ڄاݨے تے حسنین دا نانا ڄاݨے تے مدرسہ ڄاݨے۔ داد تیݙے ٻیٹھے چھڑی داد، بسم اللہ، داد ݙیو ٻیٹھے، ماشاءاللہ، مشتاق نہ رکھوائے وے، ماشاءاللہ، موسیٰ خان صاحب۔ دوست بڑے دوروں دوروں آئے ہوئے، اللہ سب دی نوکری قبول و منظور فرماوے۔ بس میں مسافر ہاں، دعا ݙے سڳداں، اتنا دیر آپاں نہیں پڑھنا، جتنی دیر چس دا تساں سݨسو، آپاں سئیں دا ذکر کرنے اتنی دیر، زیادہ دیر نہیں کرنا۔ ماشاءاللہ، اللہ قبول فرماوے تے ہک لفظ وی کافی ہے۔ ماشاءاللہ، ہیڈ پکینی بڑے عرصے توں میں حاضر ہونا، اے نوکری ہوندی ہے، بسم اللہ۔ تے لیکن اے مدرسہ ہذا چا دے ایویں دل کوں خوشی تھئی ہے، ماشاءاللہ۔ سنی جیندے ہن اور زندہ ہن اور ہمیشہ زندہ رہسن۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ محبت نال، پیار نال، زیادہ ٹائم تہاݙا ضائع نہ کروں۔ آئے کیا کرݨا ہے؟ تے ہݨ آپاں اپݨے مقصد دی ڳل کروں۔ ساݙا نبی زندہ۔ واہ، واہ، واہ۔ تساں ناراض نہ تھیویں، دائیں بائیں سڄے کھٻے پچھے جیڑھے فرنٹ والے ٻیٹھے نے، انہاں نال میں لڑساں، نبڑساں۔ جیڑھے فرنٹ تے ٻیٹھے، ماشاءاللہ۔ فرنٹ تے کوئی بھاویں کروڑ دی گݙی تے ٻیٹھا ہووے تے ڈرائیور ہووے 10,000 دا صرف ملازم، تے او مالک گݙی دا نندر کرے نا، او آہدے سئیں چا لہہ ونڄو، چا گݙی روکو، چا ہوٹل تے ریسٹ کرو۔ فرنٹ تے سونا ٻنھا ہے۔ فرنٹ تے سونا ٻنھا ہے۔ تے جیڑھے فرنٹ کوں ݙیہدا ہئی حسنین دا نانا بیٹھا ہووے۔ ہائے ہائے، بیٹھے قاری بندے، بیٹھے قاری، ماشاءاللہ۔ قاری صاحب، تساں بہت خوب ہے، کیا بات ہے، ماشاءاللہ، بہت خوب۔ ہاں، ماشاءاللہ، جیویں ماشاءاللہ، ٻال کݙیں سپ ہووے نا گھر تے ݙودھ نہ پیوے، ابا دا خیر ہوندا، جیڑھی حالت اچ گزارا کر گھندے، بھرا ہئی سارے، لیکن ماء کوں نندر نہیں آندی، او اٹھیسی، تھپکیاں ݙیسی، پیار ݙیسی، منہ چمسی، آکھسی، توں ݙودھ نہ پیویں، میکوں نندر نہیں آندی۔ سنی جے تئیں جاڳے نہ، میکوں نعت آندی نہیں۔ بسم اللہ، بیٹھے تاں ماشاءاللہ، شروع کروں سئیں ماشاءاللہ۔ ستا مجمع ݙیہدے ہو۔ کجھ لوگاں پیراں کوں ݙیکھ تے مراقبے چ آ ڳئے۔ بسم اللہ، پیر ساݙے سبحان اللہ سر رکھی دے ہیں۔ اے ساݙا مسلک ہے، کہیں پاسوں فرید نظر آندے، کہیں پاسوں غزالی زمان نظر آندے، کہیں پاسوں مہر علی نظر آندے، کہیں سبحان اللہ، قاری صاحب، کیا بات ہے، سبحان اللہ، بہت خوب۔ میرا بھرا قاری بشیر صاحب میرے نال ماشاءاللہ معاون تھی ڳئے، اور میں انہاں دے وݙے بھائی حاجی ابراہیم واسطے وی دعا کرینداں، اللہ انہاں دی وی بخشش فرماوے۔ میں اپݨا سبق شروع کریندا پیاں تے ہک واری محبت نال درود شریف پڑھو، میں ادب نال، احترام نال نوکری پیش کر سکاں۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی، ادرکنی یا حبیب اللہ۔ ڈاکٹر صاحب، توجہ ہے سئیں؟ بسم اللہ، میرے عاشق حسین ساجد سئیں، ماشاءاللہ۔ حضرت مولانا جامی حضور دی بارگاہ چ عرض کریندن، ز رحمت کن نظر بر حال زارم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ز رحمت کن نظر بر حال زارم، یا رسول اللہ، غریبم بے نوایم خاکسارم، یا رسول اللہ، ز داغ ہجر تو کہ دل فگارم، بہار صد چمن در سینہ دارم، یا رسول اللہ۔ یا رسول اللہ، کیا بات ہے، یا رسول اللہ، قاری صاحب، کیا بات ہے۔ والی من، توں ہی مولائے من، والی من، والی جان من۔ توں ہی آقائے من، یا رسول اللہ، توں ہی مولائے من، آقائے من، والی جان من، توں ہی دانی کہ جز تو کس ندارم، یا رسول اللہ۔ دم آخر نمائی، دم آخر نمائی، جلوہ دیدار جامی را، ز لطف تو ہمیں امیدوارم، یا رسول اللہ۔ یا رسول اللہ، قاری صاحب، کیا بات ہے، سبحان اللہ۔ دم آخر نمائی جلوہ دیدار جامی را، دم آخر نمائی جلوہ دیدار جامی۔ قاری جی، فارسی کجھ آسان کرو۔ جی، حضرت مولانا جامی آہدا ہے، چوں زلیخا ساختم میخانہ بر راہ امید، تا گذر سازد گہ آں یوسف کنعان من۔ لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، رو رو اتھرو تھوڑے رہ ڳئے، اک نہ منی اونے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ کیا بات ہے۔ ول نہیں آئی تہاݙی، لڳدے میرے منٹ وی تھوڑے رہ ڳئے۔ مولانا جامی آہدا ہے، زلیخا شارع عام تے آ ٻیٹھی ہے، کلی پا ٻیٹھی ہے، جیویں قاری مشتاق میزبانی دا فریضہ ادا ٻیٹھا کریندا ہے۔ زلیخا شارع عام تے آ ٻیٹھی ہے، یوسف یوسف لائی ٻیٹھی ہے۔ مولانا جامی آہدا ہے، چوں زلیخا ساختم میخانہ بر راہ امید، تا گذر سازد گہ آں یوسف کنعان من۔ لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے۔ کہیں ٻیٹھے، سبحان اللہ، سبحان اللہ۔ قاری صاحب، کیا بات ہے، سبحان اللہ۔ قاری صاحب۔ سبحان اللہ، بہت خوب ہے۔ لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، رو رو اتھرو تھوڑے رہ ڳئے، اک نہ منی اونے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ عید دے دن نہ آیا ماہی، موتیے دے پھل توڑے رہ ڳئے۔ ہݨ تے آ جا مل جا ماہی، زندگی دے دن تھوڑے۔ رحمت کن نظر۔ ہووے دل تاں سݨاواں، تاں بس میری حاضری ہو ڳئی۔ سبحان اللہ، بہت خوب۔ کیا بات ہے، سبحان اللہ۔ نہیں سئیں، ز رحمت کن نظر بر حال زارم۔ قاری جی فارسی سمجھے تاں ایران والے سمجھن۔ ایندا ہیڈ پکینی ہے، انہاں نوں انہاں دی پیکی ٻولی اچ ݙسو کیا آکھے وے۔ میں کہ ایہو کجھ کھڑا آہدا، شہر مدینہ ہووے۔ مدینہ ہووے، کیا بات ہے کر چل۔ آسان، آسان، بسم اللہ، نوکری کرو، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، سڄے کھٻے ٻیٹھے ہو، توجہ کرݨی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ جناب عزت مآب قاری شفقت مسعود صاحب نادری۔ شہر مدینہ ہووے۔ ہووے۔ سبحان اللہ ہی ہووے۔ شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، جندڑی ہے میݙی آہدی سوہݨے دا ناں ہووے۔ شہر مدینہ ہووے۔ جیڑھا خوشی نال سݨسی، اڄ رات حضور دی زیارت نصیب ہوسی۔ ایں سال مدینے شریف دی حاضری نصیب ہوسی۔ جیڑھا وسیب سئیں، دھرتی تے سئیں، عاشق سئیں، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، دلڑی ہے میݙی آہدی سوہݨے دا ناں۔ جندڑی ہے میݙی آہدی سوہݨے دا ناں۔ باب السلام ہووے۔ حضور دا دروازہ، حضور دا دروازہ، حضور دا دروازہ قبلہ، تہاݙے نانے دا دروازہ، کیڑھا دروازہ؟ باب السلام ہووے۔ مواجہ شریف ہووے۔ ایݙی تمنا جٹ وی رکھدن، پیر وی رکھدن، ساری کائنات رکھیندی، حالانکہ قدسی وی رکھیندن۔ کیا تانگھ رکھیندن؟ باب السلام ہووے، مواجہ شریف ہووے۔ چپ بڑی عجیب ہووے۔ بندے آندے سݨن، سانوں چیک کرن۔ بھئی یارو، او تاں عالم ہن، قرآن پڑھ ڳئے نے، اور دنیا دے ملوث پرسنٹ کو پتہ نہیں کیڑھا کوڑ مریندے انہاں دا ذہن، لیکن ساݙے کول ہے، ساݙی تمنا ݙیکھو، چیک کرݨ والے ہو۔ باب السلام ہووے۔ علامہ صفدر صاحب، باب السلام ہووے، مواجہ شریف ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے۔ جیڑھا ہݨ سبحان اللہ آہدا کائنی ٻیٹھا، او جیندا ہی کائنی ٻیٹھا۔ صحیح ترتیب وار، بسم اللہ۔ باب السلام ہووے، میرے اللہ بڑے لوگ، عجیب لوگ ٻیٹھے ہو، ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ باب السلام ہووے۔ اللہ دا ناں کیتے چس آئی ہے کہ کوئی نہ؟ سارے اللہ والے ٻیٹھے ہو، ماشاءاللہ۔ باب السلام ہووے۔ اس ڳل دے کہیں نوں اختلاف نہیں، بھاویں کہیں فرقے والا ٻیٹھا ہے، باب السلام ہووے، مواجہ شریف ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے، اکھیاں دے سامݨے، مصطفی صاحب، اکھیاں دے سامݨے، جیڑھا نبی نوں سلام کریندا ہووے نا، عرضی پیش کریندا ہووے، میرے سائیں دا حکم ہے، صدیق وی ساݙے پہلو وچ ہے، اونوں وی سلام کر۔ آئے ہے۔ باب السلام ہووے، ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم۔ باب السلام ہووے، مواجہ شریف ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے، جنت البقیع وچ قبر در دی تھاں ہووے جنت۔ ہووے کہ نہ ہووے؟ تمنا ہے تے آمین آکھو۔ جنت البقیع وچ، حضور میرے قبلہ، جنت البقیع وچ قبر دی تھاں ہووے۔ آمین چا آکھو۔ شہر مدینہ ہووے۔ جی شعر پڑھے میں، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق۔ ٻیٹھے ہو کہ واقعی ہو؟ ہائے ہائے، کائنی جی، تے ٻیٹھے ہو تو میں آیات قرآن دی سݨاواں میں، لیکن نہیں تو سݨانا میں، ماشاءاللہ، سوال نہیں آندے سݨ۔ اکھیاں دے سامݨے سوہݨا، قاری صفدر صاحب میری تائید کریندے ٻیٹھے، قرآن سݨا۔ پتہ لڳے جنہاں نوں سنیاں نوں سر لوڑے نہیں آندے، قرآن وی آندا ہے۔ اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے، والذی جاء بالصدق وصدق بہ اولئک ہم المتقون۔ اکھیاں دے سامݨے سوہݨا، جیڑھے پہنچ ڳئے نا تاں سبحان اللہ پہنچ ڳئے۔ اڳلا شعر پڑھ شفقت رسول، ٹائم بڑا تھوڑا ہے، انہاں گھر وی ونڄݨا ہے۔ عمر وچ عمر ہووے۔ سائیں قاری مشتاق سائیں، بسم اللہ، بسم اللہ، جیڑھے جیندے ٻیٹھے انہاں نال ڳل ہے۔ عمر وچ عمر ہووے، عمر ہووے۔ بڑی بات ہے، بڑی بات ہے۔ عمر وچ عمر ہووے، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ عمر ہووے۔ یہ تو میرا ٹبر تھا، سبحان اللہ، کہ جو میں تو بسم اللہ۔ عمر وچ عمر ہووے، دل وچ علی ہووے، جݙاں میری جند نکلے سامݨے نبی ہووے، جݙاں میری جند نکلے سامݨے نبی ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا عثمان ہووے۔ حضور دے چار یاراں دا ذکر ہو ڳیا سائیں۔ اکھیاں دے سامݨے سوہݨا عثمان، لقد رضی اللہ عن المؤمنین۔ اکھیاں دے سامݨے سوہݨا عثمان ہووے، دلڑی ہے میݙی آہدی سوہݨے دا ناں ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے۔ کلام کجھ طویل ہے، لیکن جیڑھا میکوں یاد ہے، او توجہ کرݨی ہے، متاں ول نہ ٹکرو، جندڑی پرائی ہے۔ قاری بشیر صاحب توجہ کرݨی ہے، شعر سارا سݨسو، مقطع جیکوں آخری شعر آہدن، قصہ تمام ہووے، قصہ تمام ہووے، زندگی دی شام ہووے، زندگی دی شام ساݙی سوہݨے دے نام ہووے۔ قصہ تمام ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ابا جی آ ڳئے، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں میری عمر لا ݙیوے، ماشاءاللہ۔ اللہ تہاݙی عمر وچ برکت فرماوے۔ سائیں، بسم اللہ۔ حضور دے در دا سک سمجھ کے، نوکر سمجھ کے چمدے پئے نے، ورنہ اساں کیڑھی باغ دی مولی ہیں۔ بسم اللہ۔ جنہاں دا چہرہ ݙٹھے خدا یا تہاݙی چپ ݙیہدے مہک رکھݨ تے دل کردے۔ تہاݙی سبحان اللہ آکھݨ تے دل آہدے ہک نعت انہاں نوں ہور وی سݨا ݙیواں۔ بسم اللہ۔ خبرے پرچی تے کے لکھا ہے، ٻہوں وݙی پرچی ہے ماشاءاللہ، پرچی نہیں کہ پرچہ ہے، سبحان اللہ ہے، کہو تھوڑا کوئی خرچہ ہے۔ جی بسم اللہ، نوکری پیش کرݨی ہے۔ قصہ تمام ہووے، زندگی دی شام ہووے، زندگی دی شام ساݙی سوہݨے دے نام ہووے، زندگی دی شام ساݙی سوہݨے دے نام ہووے، شفقت دے کفنی اتے سوہݨے دا ناں ہووے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ موسیٰ خان صاحب، میں اپݨی آخرت واسطے، اپݨی آخرت واسطے اگر اجازت ہووے تاں ہک شعر اردو دا پڑھ چھوڑاں میں، بسم اللہ، پڑھ چھوڑاں۔ وہ کبھی آئے نہ میرے گھر چل کے، وہ کبھی آئے، وہ کبھی آئے نہ، وہ کبھی آئے نہ میرے گھر چل کے، ہمیشہ گزاری زندگی میں نے جل کے، موت پر میری اگر وہ آئے یہ کہہ دینا، ابھی سویا ہے تجھے یاد کر کے۔ زندگی دی شام ہووے، قصہ تمام ہووے، زندگی شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے۔ حضور دی آل نے، انہاں دا حکم ہے، آکھو تاں پورا کراں چا، نہ تاں کنا۔ بسم اللہ، جلدی جلدی، جلدی جلدی ٻولو تاں سہی، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ تھکے ٻیٹھے ہو تاں میرے کول مروڑے ݙیوا گھنو، بس حضور واسطے آئے ہو۔ تہاݙا تاں چہرہ ݙیکھݨا عبادت، جیڑھلے تساں سبحان اللہ آہدے ہو، تہاݙے چہرے توں نور نظر آندے میکوں، ماشاءاللہ۔ ہاں، کیونکہ حضور دے، سارے حضور دے مہمان ٻیٹھے ہو، تساں شفقت رسول واسطے نہیں آئے۔ بسم اللہ، تساں حضور واسطے آئے ہو، سبحان اللہ۔ جی۔ سبحان اللہ۔ توجہ کرݨی ہے۔ چن چڑھ پیا گھر بی بی آمنہ دے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ یہ صحیح تہاݙا حکم ہے۔ چن چڑھ پیا گھر بی بی آمنہ دے، کل خوشیاں کرݨ جہان آیا۔ سلطانیں دا سلطان آیا۔ سبحان اللہ نہیں آیا۔ باب اس بشر دا نور خدا، آیا بے رنگی دے دیس کنوں توحید دا گھن منشور آیا، اتے حق دی بݨ برہان آیا۔ سلطان، ماٹھے ہو ڳیو، ماٹھے ہو ڳیو، پڑھدا میں نعت کھڑاں، ماٹھے ہو ڳیو۔ سلطانیں دا سلطان آیا۔ حضور قاری مشتاق سائیں، جݙاں دنیا دا حال ݙٹھے، سچ آکھے پیر فرید مٹھے۔ ہائے ہائے۔ سچ آکھے پیر فرید مٹھے، بݨ دلبر شکل جہان۔ ہائے ہائے۔ بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا۔ سلطانیں، پوری توجہ کرݨی ہے۔ اتھے قرآن پڑھایا ویندے، قرآن دی بڑی شان ہے۔ تسی وی قرآن دے منݨ والے ہو، صاحب قرآن دے منݨ والے ہو۔ شعر ساریاں واسطے ہے۔ داؤد تے عیسیٰ ڳئے انجیل گھنݨ، موسیٰ طور تے ڳیا تورات گھنݨ۔ کیا بات ہے، سبحان اللہ، بہت خوب ہے۔ سبحان اللہ۔ داؤد تے عیسیٰ ڳئے انجیل گھنݨ، موسیٰ طور تے ڳیا تورات گھنݨ، مکے ٹر کے خود قرآن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واپس کر ݙیو شعر جی، نہیں۔ سبحان اللہ، کر کے واپس کر ݙیو، شعر واپس کر ݙیو۔ بہت خوب، بہت خوب۔ مکرر، مکرر، کیا بات ہے۔ داؤد تے عیسیٰ۔ میں کہ دل نہ ٹٹے کہیں دا، لیکن میں جیڑھی ترتیب ہے کھڑا، میں اپݨی ترتیب تے چلݨا ہی۔ میں کہ حضور دی آل ہے، انہاں حکم ݙتا ہے تے میں کہ میکوں کیا تکلیف ہے ایں ڳالھ دے وچ۔ داؤد تے عیسیٰ ڳئے انجیل گھنݨ، موسیٰ طور تے ڳیا تورات گھنݨ، مکے ٹر کے خود قرآن۔ قاری صاحب، ہائے ہائے۔ مکے ٹر، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم۔ مکے ٹر کے سبحان اللہ، کیا بات ہے، سبحان اللہ۔ لکھے نعت دے مصرعے بسمل شاہ، اعزاز خدا نے او بخشے، ٹر خلد بریں توں داد ݙیوݨ، خود روح حضرت حسنین۔ ٹر خلد بریں توں، لڳدے تھکے ہو تاں بس کراں، ݙوجھا کلام میں پڑھ کے تے اڳے چلیے۔ بسم اللہ، کیا خیال ہے؟ چلیے بسم اللہ، تہاݙا ہے پیار ہے جی، پڑھیے کہ بسم اللہ۔ ذرا سبحان اللہ گج وج کے آکھو، ماشاءاللہ۔ جی بسم اللہ۔ کہیں ونڄݨے تاں ونڄ سڳدے، کیونکہ میں ݙو کلام پڑھ کے تے میں اپݨی حاضری نوکری پیش کر چھوڑی ہے، لیکن تساں کجھ عاشق پکے ہیوے، میرے خیال دے تہاݙا ونڄݨ دے دل نہیں پیا کریندا، تہاݙا ونڄݨ دے دل نہیں پیا کریندا۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ قاری جی، کیویں ونڄوں اساں لوگ جو یار یار فقیر ہسے۔ کیویں ونڄوں اساں؟ سوہݨیا، گھر چھوڑ تے آئے ہیں تیݙے سہارے، مال چھوڑ تے آئے ہیں تیݙے سہارے، عشاء پڑھ تے ٻیٹھے ہاں، ایویں ٻیٹھے ہاں جیویں مکے مدینے ٻیٹھے ہوندے نی۔ کرم فرماویں، اساں لوک جو یار فقیر ہسے، ساݙی ذات کتھاں، تیݙی ذات کتھاں۔ ساݙے ہتھ کاسہ، تیݙے ہتھ شاہی، تیݙے نال رلوں اوقات کتھاں۔ سوہݨیا، ساݙے ہتھ کاسہ، تیݙے ہتھ شاہی، أوتيت مفاتيح خزائن السماوات والأرض، تیݙے ہتھ شاہی، تیݙے نال رلوں اوقات کتھاں۔ سئیاں دیر نہ کر، اساں پندھ کرݨے، ساݙے لیکھ دی ہے خیرات کتھاں۔ اساں سبقت پکھی واس ہسے، کئی رات کتھاں، کئی رات کتھاں۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کئی رات کتھاں، کئی رات کتھاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ جناب قاری شفقت رسول صاحب بریلوی۔ کیا بات ہے۔ کئی رات کتھاں، کئی رات کتھاں۔ سوہݨیا، اڄ رل ملسیں یا سئیاں، پیاں کت کت ݙاج بݨاویں۔ شام ویلے کر پنج پا پورا، نو شوقوں ݙکھلاویں۔ کئی اٹھیاں ادھ رات ویلے، پیا رٹھڑا یار مناویں۔ پر جوشا ݙاج بݨا گھن جلدی، متاں اڄ کل چا پرناویں۔ یہ دن رات آنکھیں جی نم کس لیے ہیں، ہے غمخوار آقا تو غم کس لیے۔ یہ دن رات یا، کجھ بندے دی اکھاں، فدا حسین مصطفی صاحب، پر نم ہوئی ہیں، تر ہوئی ہیں، جیندے واسطے کلام سامݨے آ ڳیا ہے، سݨاوݨا مقصود ہے۔ بسم اللہ۔ یہ دن رات آنکھیں جی نم کس لیے ہیں، ہے غمخوار آقا تو غم کس لیے۔ یہ دن رات آنکھیں جی نم کس لیے ہیں۔ توجہ ہووے تاں شعر پیش کراں۔ گناہگار ٻولے، ٻولے، گناہگار ٻولے، ہے کون اب ہمارا، تو بولے محمد ہم کس لیے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جیڑھے سمجھ ٻیٹھے ہو، سبحان اللہ آکھو، مینوں پتہ لڳے۔ جاڳ۔ نعرۂ تکبیر، ثنا خوان مصطفیٰ جناب قاری شفقت رسول صاحب، مرشد کریم شہزادہ شہنشاہ، صاحبزادہ سید حامد سعید کاظمی، صاحبزادہ سید حامد سعید کاظمی، صاحبزادہ سید حامد سعید کاظمی، فیضان حضور غزالی زمان۔ فیضان حضور غزالی زمان۔ اللہ۔ اللہ تعالیٰ میرے حضور حامد سعید نوں رہائی عنایت فرماوے تے اللہ انہاں نوں جلدی جلدی ساݙیاں اکھاں دے سامݨے ایویں مسند لڳی پئی ہووے، خطاب ہوندا پیا ہووے، اکھاں دی زیارت ہوندی پئی ہووے، تہاݙی چپ، سبحان اللہ، ماشاءاللہ۔ جی بسم اللہ، توجہ کرنی ہے، میں کیا کھڑا عرض کرینداں، اے جبریل چومو آج ان کی تلیاں۔ اے جبریل چومو آج ان ہے غمخوار آقا، تو غم کس لیے ہے؟ انبیاء حیران ز حسن روئے تو، ہر ملک قربان ز حسن خوئے تو، حور ہر حیران ز پیچ موئے تو، خود خدا شیدا ز گفت و گوئے تو۔ ٻیٹھے ہوئے بس، سبحان اللہ۔ جی قاری جی کیا آکھے، میں کہ آسان کر دینا۔ تک کے نبی کہے ہر کوئی، صاحب حسن ایویں ہوندن۔ کیندا پھرے فلکاں دا چن، کیندا پھرے فلکاں دا چن، عرشاں دا چن ہوندن۔ کیندا پھرے فلکاں دا چن۔ عدنان بھائی شعر سݨسو۔ اسرا دی شب فرمایا رب، جبریل رکھ تلیاں تے لب، گھمݨ دے لئی، چمݨ دے لئی، مٹھڑے مٹھڑ ایویں ہوندن۔ کیندا پھرے فلکاں دا چن۔ بسم اللہ، بسم اللہ جی، خوش ٻیٹھے ہو، ماشاءاللہ۔ حضور دے ذکر تے ٻڈھڑے جوان لڳدے ٻیٹھے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسرا دی شب فرمایا رب، جبریل رکھ تلیاں تے لب۔ جی، ہے تے موسم قاری بشیر دے پڑھݨ دی، کیونکہ انہیں پڑھیا قرآن سوہݨا۔ میں تے قرآن پڑھ رہے سی، میں کہ قاری صاحب تیری عظمت کو سلام۔ بسم اللہ، جتھوں قرآن پڑھو حضور دی نعت ہے، لیکن قاری صاحب پڑھدے پئے ہن، رب هب لي من الصالحين وبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. سبحان اللہ، کر سے بہت خوب، کیا بات ہے، سبحان اللہ۔ سبحان اللہ، بہت خوب ہے۔ اے جیڑھا عشرہ شروع ہوندا پیا ہے، اے جیڑھا عشرہ سیدنا اسماعیل ذبیح اللہ دی قربانی، ٻیٹھے ہو میرا جانی، بس قربانی نہیں قاری جی، توں قربانیاں نہ سݨا تے سانوں جیڑھی ڳل سݨاݨی ہے، او سݨا۔ میں کہ ساریاں قربانیاں حق ہے، لیکن میں جیڑھی سیڑھی تے کھڑا، او سیڑھی اے ہے کہ اسرا دی شب۔ بسم اللہ۔ اسرا دی شب فرمایا رب۔